یاد کرنا میں، ووئے ووئے، ݙاڈھا قسمت دا چنڳا ہئی، میکوں ٹکر پئی۔ او راݨی تے سیاݨی۔ او راݨی تے سیاݨی یار، تیکوں کیا حال ہے؟ راݨی تاں راݨی ہے، سیاݨی ول سیاݨی ہے۔ او راݨی اڳے شادی کر ڳئی، بشیرا تاں صحیح بندہ ہے۔ نہ 18، 20 ہزار کھا ڳئی ہے سیاݨی۔ او سیاݨی جو ہے۔ ولا ہݨ تاں ولا اٹے کیسے ولا راݨی میکوں ٹکری ہے۔ او اڳے ہݨ ونڄی نہ، او نامراد ول سوتر نال شادی کریندی پئی۔ ہݨ میں تاں ولا چپ کر تے ہݨ ول آیا، میں کہیا میں چاچے کوں کݙیں گھن آساں، اوندی یاری تاں ہے۔ پر اگر توں قربانی ݙیویں تاں ول تیکوں گھن ڄلاں۔ میں وت آکھے چنڳی خوش خبری ݙیسے۔ او میݙا ادھا بچا کھڑا، اوہو ہی سینکڑی ساڑ ݙتی۔ کیا ساڑ ݙتے ولا ہݨ دھواں دکھسے نہ ول توں ڄل ول۔ دھواں ولا ݙاڈھا دکھائی کھڑی لٹی تے آکھنی۔ ولا بال ہݨ تو تیکوں جو میں آہدا ٻیٹھاں ول توں ونڄ کھڑکا نہیں سڳدا۔ اے ہݨ میں ٻڈھیپے اچ ونڄاں؟ نہیں ویندا۔ میں نہیں ویندا۔ ݙیکھ گھنے۔ میں نہیں ویندا میں۔ ولا میں تیکوں آہدا پیاں۔ پتہ پتی میں نہیں ویندا میں۔ ولا تیکوں آہدا پیاں، ولا نہ ونڄیں پیا انہاں دے گھر۔ ولا، ولا، میرے طرفوں نہیں ویندا تے ولا انہاں دے گھر نہ ونڄیں، ݙٹھم تاں جھیڑا پئے ویسی۔ میں ہاں ویساں۔ ول تیکوں آہدا پیاں۔ میں تیری طرح کوں ویساں، میں ویساں۔